دا حدیث د دوه صحابو نقل دی. لومړنی صحابي سیدنا ابو ذر غفار چې د قبیله ده بنو غفار دی وجا ابو ذر غفاری وی غفاری نه غیر زیر ابو ذر غفاری دا ډېر مخکې اسلام راوړ دی قدیم الاسلام دی سلورم نمبر دی د په اسلام قبل مکې مکرمې ته راغلی او ډېر په پټ طریقه باندې دغلا په طریقه باندې رسول الله صلی الله علیه وسلم سره ملګری شو. رسول الله صلی الله علیه وسلم نے احادیث اوریدلې ډېر زیات دو سوا اور تقریباً یہ ہوتی احادیث نقل دی. جلیل القدر صحابی نے اسلام قبول کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم پٹو فرمائل چلتے کہ حالات سخت ستا قوم تا د بنیادی خبر و ضرورت تے ایمان پورے اسلام تانے دزدگڑے خو ایمان چیر تکم معلوم دے اللہ بان ایمان ملائک بان ایمان تقدیر بان ایمان آخرت بان ایمان لڑشا دے پرچار گوا اور شاید ستا قبیلہ ستا دوج عید اللہ خیر رسول دے مکہ کے نئے بادشاہ بیا تل خپل علاقے تا بنو غفار تل اور چکل خبر خور شی دے رسول اللہ علیہ وسلم ہجرت ہو گو ندم بیا مدینه منوره ته هجرت کړل. دا ډېر لوی شان والے صحابي دي. بل صحابي سیدنا ابو عبدالرحمن معاذ بن جبل چوکل دا معاذ نه دا لفظ من بیخ دی معاذ بن جبل اتل سکالو دی چې د اسلام قبول کړو رسول الله صلی الله علیه وسلم سره اکثر و واقعات کے حالات کی وجہ مر گئے جو تعاون راغل و بیماری میں کہتے وہ فادشے دے پورتن کے تو امواس تعاون دل اشکال عمر ایک و فادش داد والا صاحب وہی رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر فرمائل اتق اللہ حیث ما کنتا دا اللہ نہ یری گا تو چہر جائی دا بنیادی خبر ادا تقوا تقوا لفظی مانا دا بچ کے دل یا بچ قول وقائے نہ ہوتے تو دنیا سے قیدا س قانون سے سختی انسان دا گناہ نہ نشی بچ بولے تو یہ سڑے دا ہوئی کہ حکومت بس سزاور کی نو خلق بد گناہ نہ بچی تا قدا خدا رس تو خبر ہو بنیادی چیز دا اللہ نے رہا یہ سڑے چ دا اللہ نے یری گی دے چ ہر جے موجود ہی تو دا گناہ نہ کمی اور یہ سڑے چ دا پزل کے دا اللہ یر نہیں تو دے چ ہر جے بھی نو دا گناہ نہ بڑی رہی تقوا بنیادی چیز دے چ اگر انسان بچ گئی دا اللہ دا مخالفت نہ تو گناہ نے بچ گئی تقوا بنے دا اللہ نے یہ ریدل دے یہ ریدل و بنیاد پسشی باندھ رہے پدو بنیادی سے جنو باندھے اگر دا چ اللہ پل مخلوق سرا مینا گئی محبت گئی ادا نے منی پ بنیاد اللہ دا مخلوق پیرا کر رہے پل عبادت لے پیرا کر رہے کم ذات چمی نہ کہ ان کرے داغا مخالفت شی ناگا چ سزا اور کئی نہ ویاسنگ سزائی اگر عام سزا نہیں خدا اللہ نہ یرا آغا د مینے پہ بنیاد بانے میں انسان بدا اللہ نے ری لیکن ددی عقیدی پہ بنیاد سے اللہ منصر مین کہ ان کرے مال داغا نہ اختلاف کو نہیں پتا ادویم دے دے بنیادی چکم عقیدے مائیں تعلق دے نا عقیدہ آخرت
دا آخرت عقیدہ کے قرآن فرمائل دی چی یوم تبل السرائر فما له من قوت ولا ناصر. سرائر دا سریر جمرے سریرا پٹوالی دوئے انسان پا پٹوالی کس سکلی دی زل کے سب پٹ سات لی دی دا و دا قیامت پرست کارش منگ دا خلق و مخ کے زان نیک نیکو اور تنہائی کی روانی کیوں نہ اللہ تراغ علم دے دا جدارا دا رحم دے چاہ پا گناہ گارو بانے پر دا چاہتے اجدا مسئلہ. لیکن تنہائی کی چسہ منگ کو نراغین اللہ عالم دے تو اللہ خبر دے دعوی دا قیامت پر استکارشی فما لہو من قوت ولا ناصر. انسان کے وہ طاقت نہیں داغے دا واپس تو لو ہم سزا چی رضی سوکم دادی بھی ہم نہیں دا دو بنیادی عقیدی دی پتے دوارو بنیادی عقیدو کہ یہ تو گورے تو خبر بدائی چ اللہ دا ہر چیز خبر دے ان اللہ بکل شین علی اگر پا ہر چیز پوئے دے دا ہر چیز عالم دے تو دے وجہ نا تقوا بنیادی چیز دے تقوا مرتبی بھی اخ لمبنے مرتبہ دائی چ انسان اعلیٰ مرتبہ دائی چ دے زان دا شرک نہ بچ گئی کہ عقیدہ کی شرک موجود دے دا اللہ پشان دبل الہم تصور گئی چا بلم ذمہ دار شترے بلم خالق و مالک شترے بل ہم داس شترے چا آفات و بلیات لگ گئی دا عقیدہ دا مشرکان دا دار سمگی ٹھیک نہ دا اللہ بانے کامل یقین ساتھ بیا بعد شرکون عملی سڑے بھی یا پیر رو رسے شرک دے یا فلان کی سہ برو رسے دا شرک دے خلے دا دین اب کنٹرول کے بن گئے یا دا مخلوق مخ کے سجدہ اکڑا دا شرک دے دا مخلوق دنم نظر نیاز منخ دے اکڑا دا شرک دے دا تقوا بنیاد بدائی چ انسان بزان دے دے شرکون نہ بچ گئے دا شرک اوبل قسم ہم دے اقدارے چ انسان عبادت کئی خدا غینا مقصد خپل شہرت دی خلق تو خود نہیں ریاکاری ہوئی حدیث کے اغیتم شرک اصغر ہوئی تقوا بنیادی طور دا شرک اصغر اور شرک اکبر میں خدا کے خیال ساتھ ہے یہ والے بگیٹے کار کول کار نہیں کی سر پٹول بانے والی کار نہیں کی بنیادی تقوا دارا چ انسان کے حس قسم شرک نہیں ارے وجہ دارا چکلے یو سڑے شرک گئی نو کدے ہر سمر منظو نہ گئی یا نہ قبلے گی نہ مشرک سڑی اللہ اس عمل نہ قبلے نہ منظ روجا نہ حج نہ زکات اس نہ قبلے دیوان خپل زان مان خپل محنت ہو گئے چزمنگ پزل کے کم کم شرک نہ دی چال لی بو عمل کے کم کم شرک دے چاہ وہ باسو نالا گے زمونگا جماعت تتلل راتلل زمون حجنا زمون قربانے زمونگا نیک اعمال اللہ و اللہ قبلے تو دا بنیادی تقوا رکھ دویمہ بنیادی تقوا دارا دویمہ تقوا چ انسان دا اللہ اوامر کو منی اوامر منی آگ کرنا چ اللہ دا غیر قول حکم کرو منذ کا روجو نسا حج دے زکات تے نیکیوں کا فلان و فلان جتا عوامر ہوئی تو دے پابندی کول اور دا کم کار نہ چ اللہ من کرے دا سے مکوا دا سے مکوا دا سے مکوا غلا مکوا بد موایا دروغ موایا بدکاری مکوا دا نواہی دا تقوا دوے عمر تو بیا بل دارا چ انسان دا شبہات و نظام ساتھی پیوسیس کے ساتھ شک پیدا کی چیرا دا وہ جائز ہی کہنا جائز ہوئی اور شریعت داغے پر باب کے سنی ہوئی خدا گئے نہ زان بچکول خری دا دا تقوا بل مرتبہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابہ کرام و تصفی اتق اللہ حیث ما کنت دا اللہ نے یری گا تقوا اختیار کا شرک مگوا اوامر و نواہی داغے خیال سادہ شبہات نہ بچکے گا حیث ما کنت تو چہر دے گی کل خلق و مخ کے ایک جدائے غم کے اور کپخا دے کے اتق اللہ
پدې زمون خلک عمل نه کوي ګر واده کې تاسو چېرته لیدلې دي چې خلک راغلي او مونځ یې کړي ټایمنګ یې داسې دي چې یا د ماسپښین مونځ دی یا د ماسپوتن مونځ دی نو ماښام او ماسپوتن مونځ پای قربان کړي دا سیزونه د شریعت مطابق طور پکار هغه دا چې داسې ټایم کې جمع کېدل پکاري چې مونځ ګزارې کېږي لوی لوی خلک دي لیکن چې کله ورکره خادي راشي بیا مونځ نه پای کوم دا تقوا نه ده د دې پرهیزګارۍ څه مقصد دی او دې مسلمانۍ څه مطلب دی او بالفرض د خوراک ټایم دی هغه انتظام داسې کولی شي چې خلک کار روکو کی کنه معاملہ بند ہے کہ منظ کے بیوقول نمونز لخلق ڈیل اور گئی لیکن دنیائی کار لڈیل نہ اور گئی لوئے لوئے خلق نہ اور گئی یہ پارا خدار ہے جو سڑے خوراک ماسپخین منظ پورے نرست کی گئی رمضان مجیبہ رواج دے علاقے کے لس بجے آوازوں کی چپلان کی چادر روڑے ویلے روڑے تیار بنا رہے دس بجے انسان خوراک نہ گئی زناور ٹائم نہیں معلوم اغیر وقت انسان خسار اخری بیا ماسپخین خری بیا ماخام خری دا کم خوراک دے بس دانا ڈول ساری اگڑی ڈوڑے ویلی ویلی دے پارا ٹائم پکا ہر چا خیٹ خراب والا صحت برباد دے بولے تو خوراک ٹائم ٹیبل ہی نشتا پدے منگ زانم برباد کے پدے رواجنو اور پدے بانے منگ منظنم برباد کے لس بجے چې روټۍ خوړل شروع شي تا به تر کې پورې دي نو مونځ درې ټولو خلکو روک شو کلا ماسپخین مونځ پورې پسې کېښودی شي خبره سره تو خلک به هم خوري هر څه به خلاص هم شي او د الله رب العزت نافرمانی به هم وشي دا لا غېږېږي چې سړی د خپل پیغمبر د احکامو نه واقف اتق الله تقوا دا نه ده چې سړی مونځ برباد کړي دا سڑے غیر متقی دے دیوے دا وصیت کلے دا وصیت معاذ بن جبل تکلو چکل آگئی یمن تا تو اور ابو ذر تے ویلو چتا ہر خواہ التے کے بعد تقوا نکلے دے دویم وات بے سیات الحسن تا تم خوا دا دا اللہ دا رحم و کرم یو مظاہر خی ہوتا گناہ چ سڑے گئی دیوا جہنم تجھے اور نیکی چ سڑے کئی نہ دیوا جنت پی منگ ڈیر گناہ گاری قدم پ قدم زمنگ نہ غلطے کی زمنگ نہ گناہ نے کی جرائم رانے کی رسول اللہ علیہ وسلم دانے علاج داؤ ہو چکلا استان گناہ شو کرا نہ سمدستی پائے پسے نیکی ہوگا سنیکی اور پسے ہوگا گناہ پسے سمدستی نہیں کیوں گا بعض محدثین دا الحسنہ مان گئی توبہ اتبع سیاتا الحسنہ گناہ پسے حسنہ کا توبہ بس فائدہ بدائی جتم خواہ اغب مٹھو گی گناہ دو قسم یو کہ انسان حق وہلی اب اور کول پکاری رہا انسان حق چاوالے دا مطلب ہے تاغلا اگلا توبہ بس خبر ختم شو نہ تو منہ دن قول نہ کہ تو بابا صلی اللہ چونکہ دا اللہ حق دے ممکن دو دے بس لیکن دا انسان حق کے داغ دا حق ادائیگی ضروری دا اگلا دے کڑے دا پیسے دے والے دی غلط دے پٹے کڑے دا گنی دے پٹ کڑے دی اگر آگا نہ معاف کر حدیث تعلق دا انسان حق سر نہ رے تعلق دا اللہ حق سر دا اللہ حق دے وہل دے گناہ دے کڑے نائے پسے تو وہ باسا اللہ بے معاف یا الحسنہ مراد دے گی وات بے سیات الحسنہ او لگوا او کا اسیتا گناہ پسے الحسنتا نیکی تم خوہا ردا حسنہ با سیئے اسکی محو بے گی ختم بے گی یعنی نیکے چرازی ناغبا بدے ختم بے گی قرآن کے مرازی کرنا چین الحسنات یوسف نسیات نیکے دا گناہو نہ ختم ہی دے دو خبریں اکڑے دو وصیتوں نہ اور دلتے کے درم وصیت اغدارے
خالق الناس بخلق حسن دار چاته وای ها یو کس ته نه وای و خالق الناس او لین دین کوا معامله کوا د خلق سره بخلق حسن په خو اخلاق سره خوش اخلاقی سره پیش راځه خوش اخلاقی زمونږ تاجران جی کا دکانداران ټوکمار یا نور خلق آئی کې هم خوش اخلاقی نشته تجارتی خوش اخلاقی بھی نشته تجارتی خوش اخلاقی دے دو چتو یو سڑ لڑ شے اگر نہ سشے اخلے تو چکل اگر پیش کی نہ ڈیر مزیدار خبر ہی گئی نرم نرم کی دا گاک لاگستوں دا پارا ڈیر چکنی چپڑی باتیں گئی تو دے کے دا چل لے دے کے دا چل لے دے کے دا چل کہ ویل فرض هغه تا واغسته کور ته رول صاحب پکې ښکار شي بیا لړ شي بیا څه چلی بلکې بعد بی دینو خو بخپل دکان لیکلی چې ایک بات کی دکان او خریدا ہوا مال واپس نہیں ہوگا مسلمانے کار نہ رہے اگر ستلی شے مال واپس کی گی نا چې خرابی پکې رہو دین واپس کی بہنا سر اسلام نہ رہے اگر نور خلق کے کئی ناغی ذمہ داری اخلی تاسو لڑ شہ بار دا سی کو پایا ماغس دا چی اخل تعالیٰ باغی رسید در گئی فکتا ہر ملکی او دا خراب اشوان و ہر ملک دا غی نمائندگان دی گڑائے بہو سے دا غی رسید سر دا غی لور گئی فکتا سمولی نے بے مفت سمکی او کتا بدلولی نو مفت بے اللہ بدل گئی اگی انہیں ترقی گئی ایک تجارتی اخلاق تعویذوں نہ گئی تھی تم دکاندار تعویذوں نہ گئی تو تعویذ دکان نہ چلی گئی دکان پر تجارتی اخلاق اسے دی سو اصول نہ لگوڑ گا یہ سڑے چل لس روپو سیز پتیس روپئے خرچ ہوئی اور بل سڑے دلس و سیز پہ پیندہ لس خرچ ہوئی گاہک بچا لے دی خبر ادا کرا دانا یہ تب پہ اس چیز کے دان مال رہا دیتا تجارتی اخلاق ہوئی مختانہ ہوئی لگ خورخ و تل خورخ اور ڈیر بھی گنڈیر خورخ ہوئی کی بنے سر مخ یو سڑے چاہا منافع لگ گئی داغ سے دیر خرچی گئی اور یو سڑے چاہ منافع ڈیر گئی نہ داغ بھائی اور روزگار کی بد روز بنے دا تجارتی اصول لی اخلاق یو شیت تا چالا ور کا خراب دے رہے ہو تندی کی اگر تو گنجے مرا ہوڑا ٹھیک ہے مزہ نہیں دستا خدا بدلے دگا تجارتی اخلاق دیا ممکن اس طرح عام اخلاق و ممکن اس طرح کہ یہ سڑے زما دے ہو غلطے اصلاح کی نہیں تم کو دسو آئے ماں کی نساکار دے درار سڑی ذہن جوڑ سکے بولے گھر کے گھر نہیں تو گھر کے جن تیر کا نوسٹک ڈال تو جتنا سارا سوک نہیں چبل سوک نہ متاثر کی تاثر بد چاکار نہیں اور چکلا معاشرہ کے اسے کہ تاثر دار چاکار دے اس تاوا مرچا سر کر کے دے معاشرہ کے انسانان اسے کی زناور نہیں دی یو با دبل نہ اثر قبل داموں گا چی یو ول تغ نہ کو داغے مسئلہ دگا دا جزموں خیال لائے جزے پورا مشروٹے ہو اوزے جس کو نا قول شب دا ذہنی تصور دا غلط ہے خلق و سرا خو اخلاق و سرا پیش رات دل پگار دی خوش اخلاقی دا خالق الناس بخلق حسن دا خوش اخلاق مظاہر نبی کریم صلی اللہ علیہ وسلم دو رکھا چاہا مجرم معاف کر دے کا سزائے اور کر دا کور کے چے وکل آگا ہو تو کور کے آگا جارم والے دا اور کور کے آگا خپلے بٹن ام پخپلے ٹکوال گی خپلے سپلے ام پخپلے جوڑا کر دا دے خلق و تا دا رسول اللہ علیہ وسلم دغا اخلاق نہ معلومی گیا یہ سڑے کہو لے گی کورن کے والے کو لے گی بالفرض چلو جارو رواخ لی پلار پورے کھائے جنہیں اٹھا رہے گی دادا بے دینے دا کرشمے سے دیکھے جی نوٹ والی سر خوراک پخول صحابہ کرا و کون اللہ یو سڑے خپل خز سر امداد کی یہ سر خوراک پخی نو خلق بٹ رہا زن مرید یا رن مرید ہوئے اللہ نوئے رہے گئے تاسو جنا مت رہے
د نبی کریم صلی اللہ علیہ وسلم ہر عمل کے اتباع ہو گئی تا پکار دی چوک لیش خا اخلاق پکاری زمونگا دا سڑی جب اخو گئی دشا بار رو دی لگے چینی پیجو لی چانیری گی ناسر نرمی سر خبری کیا چانیری گی نادا وکن دلی گئی صحیح طریقہ نا ہر زی چتے نتوا دا خوش اخلاق ہے ثبوت اور گئے پلے نیکی بسا بے دے چاہو زنے ایک سڑے تپ خو خلق ہو گئے تپ خراب خلق دا د جن تیر ولو مونگ تا رسول اللہ علیہ وسلم دے کے درے قیدے اوپر دے یو دا چا دا اللہ نا یری دل انسان چا ہر زی موجودی دویم دا کہ دا انسان نا چرتا غلطی شی فوری دی آگے پسے توبہ و باسی نیکی دی گئی او دریم دا چا خلق و سردے خوش اخلاقے سر پیش را دی اقول قولی ہا دا استغفر اللہ علیہ وسلم